احتساب آمید گس ءَ منی لانڈرنگ ریفرنس ءَ مزن وزیر شہباز شریف ءِ دائمی حاضری ءَ چہ استثنی ءِ درخواست منظور کتگ ءُ جہگیر مقرر کنگ ءِ اجازت داتگ۔ لاہور ءِ احتساب آمید گس ءِ جج قمر الزمان ءَ منی لانڈرنگ ریفرنس ءَ مزن وزیر شہباز شریف ءُ حمزہ شہباز ءِ حاضری ءَ چہ معافی ءِ کیس گوش داشتگ۔ ٹانک ءِ دمگ رانوال ءِ نزیک ءَ سیکورٹی فورسز ءِ کاروائی ءِ نیام ءَ چار ناشرکار کشگ بوتگ ءُ سیکورٹی فورسز ءِ دمگ ءِ آپریشن ءَ دزگٹ بوتگ کہ ناشرکاراں آہانی سرا ارش کتگ۔ ناشرکار ہفت موٹر سائیکل ءَ سوار بوتگ ءُ چہ ناشرکاراں موٹر سائیکل ءَ ہوار بارودی مواد ہم دست کپتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ آؤکیں چندے روچانی تہا ڈالر 200 کلدار ءَ ہم کم بیت۔ 26 ستمبر داں ہمک روچ ءَ ڈالر ءِ مقابلہ ءَ کلدار ءِ نیاد گیش بوان انت۔ میان استمانی منڈی ءَ ڈالر باز مھکم انت، ما وتی پالیسیانی درچ ءَ گیش جہل ءَ کاریں۔ ڈالر ءِ مقابلہ ءَ کلدار ءِ قدر مھکم بوان انت۔ انٹر بینک ءِ بیپار ءِ نیام ءَ امریکی ڈالر 1 کلدارے 79 پیسہ ءِ کمی بوتگ۔ اے وہد ءَ ڈالر ءِ نیاد 225 کلدار ءُ 50 پیسہ انت۔ 22 ستمبر داں مروچی ڈالر ءِ نیاد ءَ 13 کلدار 71 پیسہ ءِ کمی بوتگ۔ کراچی ءَ ڈینگی ءِ کیس ءَ مزنیں کساس ءَ گیشی آہانی۔ کراچی ءَ ڈینگی ءَ ستمبر ءِ ماہ ءَ پشت ءَ درستیں ریکارڈ پروشتگ ءُ محکمہ جان سلامتی ءِ درچ ءَ 2021 ءِ مقابلہ ءَ سال 2022 ءِ کیسانی تہا 600 درسد گیشی اتکگ۔ بنجاہی تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان ءَ گوں ہما کنگ بیت کہ آئی ءِ گمان ہم نہ انت۔ اگاں عمران خان اسلام آباد ءِ سرا ارش کنت، گڑا سرکار تیار انت۔ ما ریڈ زون ءِ حفاظت ءَ کنیں، رینجرز، ایف سی ءُ پولیس ءِ ریڈ زون ءِ دفاع کنگ ءِ ذمہ واری انت۔ اگاں یکے ادارہ ءَ وتی ذمہ واری ءَ کوتاہی کنت، گڑا سرجمیں راج اثرمند بیت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ سیکورٹی ایجنسیانی کار پولیٹیکل انجینئرنگ نہ انت، ملک ءِ محفوظ جوڑ کنگ انت۔ مزن وزیر کارگس ءِ سیکورٹی لائن ءِ ہلاف ورزی بوتگ۔ سائفر ءِ ماسٹر کاپی فارن آفس ءَ کیت، چریشی ءَ رند مزن وزیر، صدر ءُ آرمی چیف ءِ گورا ہم دئیگ بیت۔ سبی ءَ استیں ہور ءُ ہارانی سبب ءَ درزنانی کچ ءَ لوگ تباہ۔ سبی ءِ دمگ ہزار عبداللہ خیل ءَ کچہ ءِ لوگ سدانی حساب ءَ کپتگ انت۔ یک ماہے ءَ گیش گوستگ، بلے انگت ءَ ضلعی انتظامیہ ءِ نیمگ ءَ ہار ءِ آماچانی کمک کنگ بوگ ءَ نہ انت۔ ہار ءِ آماچ ڈن ءِ سرا کپتگ ءُ کمک ءِ راہ چارگ ءَ انت۔ نصیر آباد ءَ ہور ءُ ہاراں چہ ماہے گیش انت، بلے نصیر آباد ءِ جتائیں دمگاں انگت ءَ آپ کشگ نہ بوتگ۔ یک نیمگے ہور ءُ ہاراں مہلوک تاوان داتگ، گڑا دومی نیمگ ءَ آپ انگت ءَ اوشتاتگ، چریشی سبب ءَ دمگ ءَ بازیں نادراہی شنگ بوان انت۔ چریشی سبب ءَ دمگ ءِ مردم جنجالانی آماچ انت۔ طوفانی ہور ءُ ہارانی سبب ءَ سانگڑ ءِ سداں میتگ ءَ ہار ءَ وتی ارجان جتگ ءُ مہلوک ءِ لوگ ءُ جاہ، قیمتی سامان ءُ مال ءُ دلوت ہار ءَ برتگ ءُ مہلوک ءِ مزنیں کچے بے سر ءُ سامان جاوراں گوں ڈن ءِ سرا کپتگ ءُ جنجالانی آماچ۔ کلات ءَ 35 کلومیٹر دور یونین کونسل ءِ توک ءَ ہور ءِ سبب ءَ بازیں لوگ کپتگ ءُ ماہے گوزگ ءَ پد ہم انتظامیہ ءُ مہلوک ءِ جہگیر ءَ یونین کونسل توک ءَ تر ءُ تاب نہ کتگ۔ مہلوک ءِ مزنیں کچے ءَ کمک ءِ راہ چار انت۔ ہار ءِ سبب ءَ دگ پرشت ءُ پروش ءَ، چریشی ءِ سبب ءَ زمیندار جنجالانی آماچ انت۔ بلوچستان یونیورسٹی خاران ءِ سب کیمپس جیڑہانی بنجل جوڑ بوتگ۔ کیمپس ءَ انگت ءَ ڈیپارٹمنٹانی کلاس بندات کنگ نہ بوتگ ءُ چریشی سبب ءَ رخشان ڈویژن ءِ نودربر وانگ ءُ زانگ ءِ واستہ کوئٹہ ءُ ملک ءِ اے دگہ دمگاں وانگ ءِ واستہ روگ ءَ لاچار انت۔ ڈسکہ شہر ءِ تجاوزات ءِ سبب ءَ مہلوک ءَ پہ روگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ تجاوزات ڈسکہ ءِ کوہنیں جیڑہے، بلے ایشی ءِ گیش ءُ گیوار کنگ ءَ انتظامیہ ءَ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ اِنت۔ رکشہ ڈرائیورانی گوشگ اِنت کہ ما انتظامیہ ءَ زر دئیں ءُ رکشہاں اوشتارینیں۔ سندھ ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ دگہ 341 مردم ڈینگی ءِ نادراہی ءَ گور ءَ جتگ۔ محکمہ جان سلامتی سندھ ءِ رپورٹ ءِ ردا 241 مردم ایوک ءَ کراچی ءَ ڈینگی ءِ نادراہی ءَ گور ءَ جتگ اَنت۔